وديقداديان لغور حين إن مدهنا كشق إنجري لغرت شعب كبير لغو إساقو كل حقر سراء وحوناها مسكحذي يدياريه إلا يسدح قرح وقت يكر دوان كدعى بير لغو وانا قعانت كوادة قرح يدا كدعى بير لغو لكن هادا كمجرو قعانت مامولك وحانو بحثة مركي لقبتي ساحي بديس كرشق إنجري لغرت سياد وفرسامي يقان سمايا قاديد كا وانا قعانتا لبادة ديارتي قرحي بايدابا وقدن بيي سياد وحاو كجرا قعانتا هاي ادها امنيقا وانا شخصي قرحي قرحي او دياري قابكي وقرحي لها اسمي دامياه اللي نفتي سايا نفتا امدا وحانا او كوبادة شاي انو دياري قرحا اي كل انتين كل واد بقول قفل عقدن كونتون دولار اساقو كدو داي اني هاي ستاي دروف نقالا وكو قصبتا انو برير لاين تشعب كبايدابا سياد وحان كلوكو المي حبسيقا نيسا بايقلبو مركا عيفاس عيسي سي محكمة دا عيدانكو إنان ورايساي ساقية شبكة دي لاشقيني سي وحونا إيقا ورم دوركو كلها قرحي كان لعي بايقلبو قراشك باوركو وقتك لكين وقتك باورك لكين وحي اهد هبينو سوهويد باورك هبين هدو سوهويدي قلب مغالا هنولي بضان تهم وقتا مالام قلب بيه ميالو كلابمي عد بعد المقرب اوكالي انتو وأسكرت ماشي دقن أحيان الصومر وسو وريكت وسو غري غراشك. الصومر وحب السارنا. حتى انا دبري وبري وابحي حتى انا عسر عسر كيسك انت وقربت السوقاتي. هذا دو سوق هذا واكاني. انا تليفون اي صدري. تليفون اي صدري واو امت. وحنا اي ما شقا نوتا لا. ee ma baarku amaanta garaasha keenay kaas aan ka shaqeynayna haye waayahay waa u tagay hadaan u tagay garaashka awl ba furaha ana hayse maalin maalintii ku horeysay oo furaha iga qaatay ani hadaan meesha tagay albaabka laga furo gudahan galay hada furaha dii ma shalay laga wareejiyay maanta furma haysta furaha iga qaatay gudahan galay gudaha saacadda aan galay meel oo waxa jirta gambalool yar uu leeyahay garaashka oo asaga ku dhisay oo harsashay wax loogu talagalay ماشي في ديسنا ماشي وحجر شاك شاك عنكو قبلني حب الأدن كله هنقول لي وضعه هنقول إيه شاك عنكو أو فيه تحدم تين وكو شاك ها ما مركز هذا وقت حاضر كاس إذا ما أدري شيء يوسف أيوه دنت أي الله ده عنكو أو فيه هنقول إيه شاك سواء ما هنقول إيش كده أفتاي كنتم دور اللي إيه شاك يعني وحي أمرك يا لوك دقي جرجامين يا كوجرين جرجامين كشان يتمن جرجانة هايان جرجامين كي afka kore ay ka gooyihiin afka kore laba meel ay ka muuqsiiyeen fiila oo u xiran antisa kan jargaan caadi ah umad u maraynaysaa ade haddana gaarigii baan ku celiyay horta dibka meesha uu ka imaaday meesha waayay سياد وحان سيدو كلا اسلا تقنى قراش كاي قرحة كو دياريين او اي كلا شرحة سيدو وحو دياريين اي هالكا او كي يالي بابور كا قرحة لغو دياريين بابور كنتو كسوا قلي سيدو اسود دقي sida markuu u soo degay intuu soo maray intuu maray madaxiis hore intuu soo marsiyay kistan jageeska lagu heesay waaye madaxiis intuu geliyay gidaal u laabtay sidii isu baakimay baawrka marka sidii isu baakimay baakinkiisa sidoo ahaa dirgaamankana waxaa la dhigay halkan dirgaamanka toban shanta dirgaan halkaan la dhigay halkaan markii la dhigay waan dajiyay waan saaray haddana soo gaarigii meeshii si yaalo ayaan saaray kadib haddii gaarigii hooshii wixii la dhamay gaarigii baa baxay haddana banaanka xaggiisu u baxay gaarigacankan ninka oo xagga joogo wuxuu ahaa qashinku wuxuu ku qaadan jiray suuq qashinka asoo ku qaad qaadaha ogahay ani dirgaamada qarxa asaga lagu keenay maa habeen ama lagu soo qaadan leeyahay ani ma ogi laakiin asaga lagu soo qaadan sa ila tahay asaga ama lagu soo qaadan leeyahay laakiin ani asaga oo lagu wado wili indhahayga ma saarin meesha aad gaariga ku farsamaysan oo aad ku diyaarisan waa halkan ha garaashki aad maamulaysan waa garaashki kan waay ha
شرمد وعملها جراش كوين قرحية باي لبا لغو ديارين جري وانا مسكح دي كدن بيسي انسياد وكم النقضة اوغس وحنا كدياري قرحية وانا شخص جيس براي سيادي عبد الرشيد وحان ويدية يساقو كجرة قعانتا مامل كاينا يسيقانان يساقيا سياد مكا ما يقانا مكا ايس سياد وحي لغو داري من اقان هاي نين كان مركا محادي الاحمري نين كان نين كاس مار ايه ماذي من كي كوي عبد الرشيد waxay leenay garaash araba ani geesh ku mahay geeshaas waxa wareey waa wareey geesh soo xiri markuu hadlay makaanik araba ani kuma shaqeyn kar garaash baa ka leen jooga nin kale oo ani saahibnahay aan la shaqeyn yaan ku raadina waa ninka Cabdi Rashiid iskaana tus ninkan waay oo iskiin baray iskaana baray haye ninkana iskaana baray ninkana wuxuu u dhahay garaash lagu furo garaash markay lagu furo ka shaqeysa ninkana wax bar asiga iskaana tus ninkan aqoon hor ismu lahayn أخون دمان اسمه لهن وأذبرنا شقد يا ماشي لقى بالله سيادة وتجي سيادة ولا لو إنك سكورة من شقي سن كرتا ولا شقي سن بركة سن وجود ميز أنا أذبرت الله بدن أنا أذبري إنك أسرع أوك ماشي قيمت إم ماشي قدام بي أسرع أوك أسرع أنا مسؤول كأنا أسرع أنا مسؤول كأها معوك يري أسرع أنا باور أصول بي يا معوك يري مركون معوك يري جراشة لقو فرة جراشة كشقيسو جراشة ده كشقيسو تروح على ويح إم هذا برأسا إسكاله برنا أذا إسكاله كوش قيس جراش كساس هذا شيء أقوى أمي لكن ما كاسة جراش يقول ماذا هاي ماكو برت ماكو برت جاري أو ما كاسة أو سي سما لو سمايني جاري واس سمايستي مش جين ما نعمل ما ما دوين لكن هاي ما دوين هو مي سمايستي هاي هو مي مطار أنا مطار أصاري حمر الله دي عبد اللطيف وعياريه كبدا عكتا معلم دكسو قران فرسامي يقال إيا درول وانا شخصي عان كابا وحالو يقال معلم إيا وحالو